السلام علیکم سئیں، اس وقت میں موجود ہاں چانالے دے اتے۔ چانالے دا جیڑھا پاݨی the level ہئی، اڄ 7:30 ٹائم تھی ڳئے، 23 ستمبر سویرے دی اپڈیٹ ہے وے۔ اے پاݨی جیڑھی سطح تے اساں نشان لایا ہئی، ݙوجھا ݙینہہ اتھائیں رک ڳئے۔ کوئی کمی کائنی آندی پئی۔ ݙیکھو لہراں جتھاں پاݨی کٹیندیاں کھڑیاں ہن، اتھائیں کٹیندیاں کھڑیاں۔ مکمل اے بھریا کھڑے پاݨی، کسی قسم دی کوئی کمی کائنی آندی پئی۔ جیڑھے اے رستے ہن، چانالے توں کوٹلہ موڑ، بہادر پور توں چانالا، اے جیڑھا رستہ ہے روڈ، ایندے وچ 3 فٹ پاݨی جیڑھا ݙسیندے ہاسے، اگر انچ ہی پاݨی ڈیلی ڈھاندے تاں ایویں سمجھو مہینہ اے رستہ ہی نہیں کھلدا ہے۔ سݨدے کھڑے ہیں راجے بھٹے والا بند ٻدھیندا پئے۔ ہݨ اے کائنی پتہ، ساکوں گروپ وچ کوئی ہݨ پچھوں ریپلائی نہیں کریندا۔ 110 بندہ پلس ہے ساݙے ہی گروپ دے وچ۔ مہربانی کر تے کہیں کوئی اپڈیٹ ہوئے ساکوں اتھاں فارورڈ کر ݙیوے تاکہ ساکوں وی کوئی اپڈیٹ تھیوے کہ ایں علاقے اچ کیا تھیندا پئے، اڳوں پاݨی دا بند کتھاں ٻدھیندا پئے، پاݨی اڳاں ویندا پئے، رکدا پئے۔ سارے بھرا حضرات سݨدے ٻہہ ویندن۔ تے اتھاں چانالے دی پریشانی ہر علاقے دی ودھدی ویندی ہے۔ اے گروپ بݨاوݨ دا مقصد ایہو ہے کہ تساں ساکوں اپڈیٹ کر ݙیسو۔ ہݨ اے ݙیکھو، اے رستہ ہے، تقریباً ہر بندہ ݙوجھا، تریجھا، چوتھا ݙینہہ ہے، پنج ݙینہہ تھی ڳئن، بلکہ لوگ موٹر سائیکل گھن تے ویندن، پر او خراب تھی ویندے۔ اتھاں ہک کشتی کھڑی ہے چانالے دی، اے آندی ہے، ایں ٹائم رات تک کھڑیندن، سویرے تھے غائب تھی ویندن۔ اے وی اتھاں ہک علاقے کوں ساکوں کوئی کشتی کائنی ملی، چلے بندہ ایݙو آسانی نال سفر کر سڳدے۔ ساݙے اتھے جتی سیاستدان ٻیٹھن، سارے غائب تھی ڳئن۔ جلال پور تحصیل اچ کتی کشتیاں کھڑیاں ہن، ہک کشتی وی ساکوں اتھاں نہیں مل سڳدی۔